اے دوستو، تساں ݙیہدے پیو سو ارلے والا، ارلے والا جنگل، ارلے والا۔ پہلے تاں ٻہوں گھاٹا ہوسے، ساݙی سنبھال واݨ کنوں پہلے اساں ٻہوں چھوٹے ہوسوں تاں سݨدے سے بزرگیں کنوں جو بھئی ٻہوں وݙا اے گھاٹا جنگل ہوندا۔ اے تھی ڳیا، سلطان پور والا تھی ڳیا۔ ہݨ او نہیں رہ ڳئی، درخت نہیں رہ ڳئے، لوک کٹ گھدے نے۔ اے ݙیکھو مال چراوݨ آندے لوک اتھاں خیر۔ ہݨ سہی کڈھویندے پن، ݙینہہ گرم تھی چکے۔ اے ݙیہدے پیو سو تساں، مال ریسٹ کریندا پئے، چدھار مال ہے۔ اے اتھاں کہ ہݨ چراوے چھک آندے نے اپݨے مال ڈھانڈے کوں، چریندے نے، ساری ݙیہاڑ چرائیو نے۔ تے اے ہݨ سہی کڈھیندیاں پن، ݙینہہ گرم تھی ڳئے نا، تے سہی کڈھیندیاں پن، تساں ݙیہدے پیو سو۔ اساں چھوٹے ہوندے ہاسے، پہلے سݨدے ہاسے جو بھئی آیا کہ جنگلیں دے وچ ہرݨ ہوندن، شیر ہوندن، چیتے ہوندن، پاڑھے ہوندن، نہر ہوندن۔ لیکن جیلے ساݙا دور آئے، اوں ویلے جنگل ہی ختم تھی ڳئے۔ بس اے ݙیکھو، اے وی مال ودے وے، چھوٹے چھوٹے ٻال اتھاں کر چرائیندے ہن۔ ہݨ ݙوپہریں the time ہے، ریسٹ کریندے پئے۔ ول ݙینہہ جیلے ٹھرسے ولا اے چریسن۔ اے ݙیہدے پیو سو تساں، ارلے دا جنگل ہے، ارلا، ارلا خان گڑھ تے ارلے دے درمیان دے وچ ہے جنگل۔ اتھاں کر کباڑا کیتی ویندن، مثال طور تے اے درخت جو اتنا ختم تھی چکے ہن، آیا کہ ایندی کیا وجہ تھی سڳدی ہے؟ کپیے نے یا مثال طور تے ہریالی جو کائنی، ہریالی ہیں سانگوں نہیں تھی سڳدی۔ میں ہک تاں اپݨا جیڑھا گیس لاتے ہم جو ہریالی ہیں سانگوں نہیں تھی سڳدی جو بھئی پہلے فلڈ آندے ہن، پاݨی شاݨی پھر ویندے ہن تے ہریالی ہوندی ہے۔ لیکن ہݨ او چیز نہیں رہ ڳئی، فلڈ ختم تھی ڳئے، ہݨ فلڈ کائنی آندے، کافی عرصہ تھی ڳئے۔ فلڈ آندے ہن، انہیں کوں پاݨی مل ویندا ہا، چھوٹے چھوٹے جیڑھے ٻوٹے ہوندے ہن، او وݙے تھی ویندے ہن، ہریالی آ ویندی ہے پورے جنگل دے وچ۔ لیکن ہݨ او نظام نہیں رہ ڳیا، فلڈ ختم تھی چکے۔ فلڈ، موٹر سائیکل میݙا۔ اچھا دوستو، فلڈ ہݨ آوݨ ختم تھی ڳئے، بندھوں ݙیچ ڳئن چدھاروں۔ او درخت تاں کھڑے ہن، بس او رونق کائنی۔ مثال طور تے جیئں رونقاں ہوندیاں ہن جنگلیں دے وچ، ساول ہوندی ہے، جیئں کہ سرسبزہ ہوندے ہن، سارے چھوٹے چھوٹے پودے ہوندے ہن، لیکن ہݨ او شے نہیں رہ ڳئی۔ کیوں؟ پاݨی کائنی آندا۔ نمبر 2، انہیں کوں کٹیندن، لوک کپ ڳئے، جیندی وجہ کنوں انہیں دی تعداد جیڑھی ہے گھٹدی ویندی ہے، پودیاں دی، درختیں دی تعداد گھٹدی ویندی ہے۔ تے فلڈ دی نہ آوݨ دی وجہ کنوں اے ہریالی ختم تھی ڳئی ہے۔ نہ تے اتھاں ہریالی ہووݨی چاہیدی ہے، سرسبز ہووݨا چاہیدا ہے، لیکن کائنا، سارا تقریباً سکا ہویا ہے۔ او ہریالی شریالی نہیں نظر آندی پئی۔ اے تساں ݙیہدے پیو سو۔ تے اے وی ہک ساݙی ثقافت ہے ساݙے ملک دی۔ ساݙے ملک دی ہک ثقافت ہے، جنگل ثقافت ہے۔ تے ایندے نال آلودگی، پالوشن، او ختم تھیندی ہے درختیں دے نال۔ لیکن ہݨ تاں ݙیہدے پیو سو کئی ہریالی کائنی اتھاں، صرف خشک سالی جیئں ہوندی ہے۔ بارشاں جݙݨ تھی پوندیاں ہوسن تاں ولا تاں ہریالی آ ویندی ہوسے، لیکن حالی سوکا سوکا ہے۔ اے ݙیکھو درخت او سکے ہوئے ہن۔ تے اے سامݨے دربار ہے۔ اے میرے خیال ہے دربار ہے، بہارݨ پیر سݙیندے نی کوں، ایں دربار دا پیر دا ناں ہے بہارݨ پیر رحمت اللہ علیہ۔ تے اتھاں قبرستان وی ہے، ٻہوں ٻہوں وݙا قبرستان ہے۔ اتھاں کر ہک ٻہوں وݙا ہک میلہ وی لڳدے تے عرس وی تھیندے بہارݨ پیر دے ناں دا۔ اتھاں کر عرس تھیندے۔ تہاکوں دربار وی ݙکھیندوں۔ اساں دربار دے بالکل قریب آ ڳیوں۔ تے اے ݙیہدے پیو سو خشک سالی، ٻہوں کوئی رونق کائنی جیئیں کہ جے جنگل دے وچ۔ اگر ہریالی جیڑھی تھوڑی جی تھیندی ہے تاں اوندے وچ مال ڈھانڈا چھوڑ ݙتا ویندے تے او چھوٹے چھوٹے ٻوٹے جیڑھے تھیندے ہن او کھا ویندے ہن۔ اے ہے وے بہارݨ پیر دی دربار، تساں ݙیہدے پئے ہوسو بہارݨ پیر مشہور ہے دربار۔ اتھاں عرس تھیندے، ہک روزہ میݙے خیال ہے عرس تھیندے، قوالی تھیندی ہے۔ اے ہے بہارݨ پیر، بہارݨ پیر دا اے دربار ہے۔ اے تہاکوں پرے کن ݙکھیندے پیوں، اے بہارݨ پیر دا دربار ݙیہدے پئے ہوسو تساں۔ پرسکون ماحول ہے۔ اے ݙیہدے پئے ہوسو قبرستان ہے۔ اے اتھوں دا ماحول ہے۔ اے ہی دربار ہے، اے دربار ݙیہدے پئے ہوسو۔ دوستو، میݙے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو، امجد خان زادہ دے ناں دا میݙا یوٹیوب چینل ہے، سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو جو نیکسٹ آوݨ والیاں ویڈیو جیڑھیاں ہن او تہاݙے تک پڄدیاں رہ ونڄن۔ جی دوستو، اے ݙیہدے پئے ہوسو تساں ساݙے علاقے دی پہچاݨ، ساݙے علاقے وسیب دا۔ اے ہݨ نلکے توں پاݨی پیوݨ آندیاں پئین، ݙوپہریں the time ہے، تھک پئین مثال طور تے چر چر تے۔ تے ہݨ اے کٹھیاں تھیندیاں آندیاں تے اے پاݨی پیوݨ آندیاں پئین۔ سارا ڳاوا مال ہے، اے دھݨ مال ودے۔ اے ݙیہدے پئے ہوسو تساں۔ اے ہک نلکے تے ساریاں ڳویں کٹھیاں تھی ڳئن تے اے پاݨی پیوݨ آندیاں پئین، پیندیاں پئین پاݨی۔